Bonjour tout le monde, j'espère que vous allez bien. Bon, غادي نكملوا اليوم la deuxième partie ديال le deuxième chapitre. Alors, في la première partie وقفنا في la visite ديال لاله عيشة, l'ancienne voisine ديال la mère de Sidi Mohamed. Donc, غنبداو بهاد la partie واخا déjà كنا كملناها في la première partie. Donc, غير باش يكون comme un petit rappel la vidéo اللي قبل. Alors, لاله عيشة, une ancienne voisine, va nous rendre visite. Alors, لاله عيشة اللي هي جارة قديمة جات باش كتزور لا مامون او سيدي محمد. Ma mère l'a reçue en se plaignant de ses maux tant physiques que moraux. Donc لا مامون ديالو استقبلتها وهي كتشكى عليها بالوجع ديالها اللي هو نفسي بحال اللي هو جسدي. يعني عندنا هنايا طون فيزيك كو مورو, وكنظن اننا نسينا هاد لا فيغور دو ستيل اللي كاينه في هاد لا فراز هادي طون فيزيك كو مورو. الوغ منين قالت ليها هي هنا كتشكى عليها بالوجع ديالها اللي هو جسدي ونفسي او لا فكري. دونك عندي هنايا اون كومباريزون, واللوتي دو كومباريزون اللي عندي في هاد لا فراز واللي هو tant que voilà. Alors là nous avons une comparaison. Elle affectait une voix faible de convalescence. Donc وكانت كدير واحد الصوت اللي هو خفيف de convalescence, يعني واحد الصوت ديال اللي كيديروه الناس اللي كيكونوا مرضين اولا. S'étendait sur les souffrances de telle partie de son corps, serrait violemment des deux mains sa tête empaquetée dans un foulard. وكتطول ليها وكتشكي عليها في واحد المعاناة اللي كاينين في شي بلاصه من الجسد ديالها. سيغي فيولامون يعني اللي كتزير بالجهد على الراس ديالها بجوج د اليدين, والراس ديالها اللي هو امباكتي دون ان فولاغ اللي جمعاه في واحد الفولاغ. لاله عيشه lui prodigua toutes sortes de conseils. ولاله عيشه اللي هي طبيعه الحال لانسيان فوازين lui prodigua يعني نصحاتها ولا عطاتها جميع انواع النصائح. شنو عندي هنايا toutes sortes de conseils. alors ما يمكنش ان شي واحد يعطي جميع انواع ديال النصائح. داكشي علاش غادي نقولوا هنايا عندنا une hyperbole. شنو هي l'hyperbole؟ هي une exagération, on exagère, وبالعربيه كنسميوها المبالغه. يعني هي بالغات طبيعه الحال, هي نصحاتها عطاتها نصائح ولكن ماشي جميع انواع النصائح. lui indiqua un فقيه dans un quartier éloigné, ودلاتها وراتها واحد الفقيه اللي كاين في واحد الكارتيه, واحد الحومه بعيده. دون لي تاليسمون فوزي ميراكل, واللي داك لي تاليسمون داك التعاويذ اللي كيدير اولا داك الطريقه باش كيشافي بها الناس فوزي ميراكل يعني كدير معجزات اولا معجزه. دونك حتى هنايا عندي اون hyperbole. alors l'hyperbole عندي في هاد لا فراس les talismans faisaient miracle, وعندي prodiguat toutes sortes de conseils. alors بجوج فيهم بالغات, c'est une hyperbole. Je me tenais timide et silencieux dans mon coin. La visiteuse remarqua la pâleur de mon visage. Alors il se réfère bien sûr au narrateur Sidi Mohamed كيفاش شنو قال لنا. Je me tenais timide يعني انا كنت في واحد البلاصه ساكت حشومي, et silencieux dans mon coin في واحد القنيت ديال الدار. La visiteuse remarqua la pâleur de son visage. Ou la visiteuse, bien sûr, اللي كترجع لينا على لاله عيشه, remarqua la pâleur de mon visage اللي لاحظت الصفوريه ديال الوجه ديالي. Qu'a-t-il ton fils? demanda-t-elle وسقساتها. مالو ولدك؟ Et ma mère de répondre. ou la maman ديالو جاوبت. Les yeux du monde sont si mauvais. Le regard des envieux a éteint l'éclat de ce visage qui évoquait un bouquet de roses. Alors قالت ليها بلي les yeux du monde يعني العينين ديال العالم sont si mauvais يعني خايبين. Le regard des envieux, les envieux هما الحقودين, a éteint l'éclat de ce visage يعني اللي هو طفى هاد البريق ديال الوجه ديالو qui évoquait un bouquet de roses. هنايا qui évoquait un bouquet de roses c'est une proposition subordonnée relative. هادي كنسميوها une proposition subordonnée relative. هاد كي le pronom relatif, c'est un pronom relatif à la nature ديالو, ou la fonction ديالو c'est un sujet, il remplace ce visage واللي كيعوض لينا ce
visage. Alors, qui évoquait un bouquet de fleurs? عندي هنايا une figure de style واللي هي la comparaison. Qui évoquait un bouquet de fleurs, ça veut dire qui ressemblait à un bouquet de fleurs. يعني اللي كيشبه لينا un bouquet de fleurs. Plutôt هذه une métaphore ماشي une comparaison. Alors, qui évoquait un bouquet de roses? يعني الوجه ديالو كان بحال واحد المشموم ديال الورد. يعني كان الحنيكات ديالو مزنقين حمر. دابا نو، دابا طفى. Te souviens-tu de ces joues qui souillaient le carmin? قالت لها واش تذكرتي، واش كتعقلي على الحنيكات ديالو اللي كانوا كيقطر منهم لو كارمان؟ لو كارمان هو لو روج، هي لا كولور روج، غير هو بالعربيه هو القرمزي. Question oratoire, ça veut dire c'est une figure de style qui consiste à poser une question n'attendant pas de réponse. يعني هي c'est une question ولكن ما كنتظروش منها واحد الجواب. هذه اللي كنسميوها une question oratoire. Alors une question oratoire ou bien une question rhétorique, c'est la même chose. هذه c'est une figure de style qui consiste à poser une question. هنايا كنطرحوا واحد السؤال mais on n'attend pas la réponse. Alors poser une question n'attendant pas une réponse. Et de ses yeux au long cils, voilà, et de ses yeux au long cils. alors قالت لها هنايا te souviens-tu de ses joues، واش كتعقلي على الحنيكات ديالو، et de ses yeux au long cils، وعلى وعلى العينين ديالو بالشفار طوال. de au long cils noirs comme les ailes du corbeau. alors les longs cils شبهات لينا باش بلي ailes du corbeau. alors شبهات لينا هنايا الشفران ديالو بجناح ديال الغراب، يعني كانوا طوال وكوحل بحال الجناح ديال الغراب. هنايا عندي bien sûr une comparaison. l'outil de comparaison dans cette phrase c'est comme. وحتى هنايا عندي une question rhétorique ou bien une question oratoire. Dieu est mon mandataire. alors mandataire هو الوكيل. من كنقولوا Dieu est mon mandataire هي حسبي الله ونعم الوكيل. sa vengeance sera terrible. sa vengeance sera terrible يعني الانتقام ديالو، يعني ربي غياخذ لها الحق والانتقام ديالو غادي يكون terrifiant، غيكون رهيب. Je peux te donner un conseil. alors لاله عيشه قالت لها je peux te donner un conseil، واش نقدر نعطيك واحد النصيحه؟ montons tous les trois cet après-midi à سيدي علي بوغالب. alors قالت لي يلا نطلعوا ثلاثه بينا، يعني لاله عيشه ولا مامو اي سيدي محمد غيطلعوا لسيدي علي بوغالب. شكون هو سيدي علي بوغالب؟ هو واحد الوالي صالح، واحد البلاصه كيمشيو ليها تما في نواحي ديال فاس سميتها سيدي علي بوغالب. cet enfant ne pourra pas supporter le mside si tu lui faisais boire de l'eau. بلاتي هنا voilà. alors cet enfant ne pourra pas supporter le mside. قالت لها باللي هاد الولد هذا راه ما غاديش يقدر انه يتحمل انه يمشي للمسجد. si tu lui faisais boire de l'eau du sanctuaire، الا قدرتي انك تشربيه الماء ديال داك الوالي صالح ديال داك لو sanctuaire، il retrouverait sa gaieté et sa force. غادي يقدر انه يرجع الفرحه ديالو والقوه ديالو. هنايا منين استعملنا هاد السي عندي l'adverbe سي كنستعملوه لجوج الحوايج، سواء une hypothèse فرضيه او لا une condition شرط. يعني اذا قدرتي انك تمشي تشربيه من الماء ديال داك الوالي الصالح راه غادي يرجع له الضحكه، يقدر يرجع له لحقاش هنايا عندي لو كونديسيونيل retrouverait. alors سهله بزاف باش اننا نديروا لا كونجوغيزون ديال لي فيرب او كونديسيونيل. راه كنخليو غير le verbe à l'infinitif بالنسبه لي verbe du premier groupe et les verbes du deuxième groupe on garde le verbe à l'infinitif et on ajoute la terminaison de l'imparfait. وإلا كان عندي les verbes du troisième groupe bien sûr كنشوف le radical du futur et j'ajoute la terminaison de l'imparfait. bon voilà. ma mère hésitait encore. alors la maman ديالو كانت متردده في الاول، يعني ما كانتش باغيه انها تمشي. hésitait هي متردده. pour la convaincre باش تقنعها هاد لا هادي pour convaincre qui
la maman. Donc هذا c'est un pronom qui a la fonction d'un complément d'objet direct. هذا كيرجع لينا على من؟ على la maman pour convaincre la maman. Alors هذا c'est un pronom qui a la fonction d'un complément d'objet direct. Alors علاش كنستعملوا هاد لي pronoms؟ c'est pour éviter la répétition باش ما يكونش عندي une redondance، باش ما يكونش عندي une répétition تكرار، كتكون عندي ركاكه في الاسلوب. دونك شنو كندير؟ le mot qui se répète je le remplace et je le remplace bien sûr par un pronom complément. Pour la convaincre لاله عيشه parla longuement de ses douleurs de jointure. alors باش تقنعها لاله عيشه بقات كتهضر معاها بزاف على الاوجاع ديالها ديال ركابي ديال دو سي جامب ديال المفاصل ديالها دو سي جامب ديال رجليها كي نو لوي اوبيسي بلو يعني اللي ما بقاوش كيطيعوها. وهنايا كنقولوا ما بقاوش كيطيعوها يعني ما بقاتش كتقدر انها اللي ما كانوش كيطيعوها يعني شحال هادي ما كانتش كتقدر انها تمشي على ركابيها مزيان. دو سي مان لورد كوم دو بلومب وديها اللي تقالين دي ديفيكولتي عندي هنايا كوم دو بلومب. Alors, comme du plomb, bien sûr, c'est une comparaison. Des difficultés qu'elle éprouvait à se retourner dans son lit et des nuits blanches qu'elle avait passées à gémir comme Job sur son grabat. فهاد la partie هادي عندي بزاف ديال les figures de style. أول حاجة لقيناها هي comme du plomb. Des difficultés qu'elle éprouvait à se retourner dans son lit. يعني والصعوبة اللي كانت كتلقاها غير باش أنها تدور في الفراش ديالها. et des nuits blanches. شنو عندي هنايا une nuit ياك وعندي blanche. هادو ce sont deux mots opposés جوج ديال الكلمات مضادين. la nuit يعني on imagine الكحوليه كحله و blanche c'est le contraire. donc هادي كنسميو هاد la figure de style oxymore. alors شنو هي الاوكسيمور؟ هي منين كيكونوا عندي جوج ديال لي مو حدا بعضياتهم وكيكونوا اوبوزي يعني كتكون وحده ضد ديال الاخرى. qu'elle avait passé à gémir comme Job. هنا qu'elle avait nuit blanche qu'elle avait passé à gémir comme Job sur son grabat. وحتى هنايا عندي une comparaison يعني الليالي البيضاء اللي كانت كدوز وهي كتنين وهي كتعاني بحال ايوب على فراشه كوم جوب سور سون غرابه. دونك شبهات هي المعاناه ديالها بالمعاناه ديال سيدنا ايوب وهو فوق الفراش ديالو. دونك حتى هنايا عندي انا اون كومباريزون. الوغ شوفوا معايا شنو قلنا من هنا منين دو سي جامب. الوغ بارلي parla longuement de ses douleurs. علاش كانت كتهضر de ses douleurs de jointure على الاوجاع ديال المفاصل ديالها الاولى. de ses jambes qui ne lui obéissaient plus يعني من الرجلين اللي ما كيبقاوش كيطيعوها. والثانيه de ses mains lourdes. والثالثه des difficultés qu'il éprouvait à se retourner dans son lit. والخامسه et des nuits blanches qu'il avait passé à gémir comme Job. دونك هنايا شنو عندنا؟ هي بحال كتحسب ليها كاع هذوك المعاناه اللي كانت كتعانيها قبل ما تمشي لعند سيدي علي بوغالب. الوغ اوتوماتيكمون غنعرفوا اننا هنايا عندي اون انوميراسيون. الوغ غادي نديروها اون اوتر كولور فوالا وغنعاودو نديرو كوم دو بلومب وعندي دي نوي بلانش. دونك عندي هنايا بزاف ديال لي فيغور دو ستيل دي نوي بلانش. بون فوالا لينوميراسيون عندي من دو سي دولور. دونك هادي سي با لا بين باش تبقى بلو جون غنديرها بلو نوار. من دو سي دولور حتى لاين حتى دي نوي بلانش كي لافي باسي ا جيمير كوم جوب سور سون غرابه. هادي كامله عندي اون انوميراسيون. Grâce à Sidi Ali Bougaleb, patron des médecins et des barbiers, ces douleurs ont disparu. Alors قال لك بالفضل ديال سيدي علي بوغالب patron des médecins et des barbiers يعني رئيس ديال الاطباء وديال الحجامه. ان باربي هو كوافور جايه من لا بارب ولا بارب هي اللحيه دونك هو زعما حجام. علاش قالت لي ميدسان وقالت حداها لي باربي؟ لحقاش هذه شحال كان حتى الحجام كان كيداوي مثلا بالحجامه بداكشي الطبيعي كان كيختن
voilà et ainsi de suite. Ces douleurs ont disparu يعني بالفضل ديال سيدي علي بوغالب اللي هو رئيس الأطباء والحجامة هادوك الأوجاع اختفوا. Lalla Zoubida, c'est Dieu qui m'envoie pour te secourir, t'indiquer la voie de la guérison. قالت لها لاله زبيده ربي هو اللي صيفطني باش انني نعاونك باش نقدك te secourir t'indiquer la voie de la guérison ونوريك عندنا هاد تو كترجع لينا بيان سور على لاله زبيده t'indiquer باش نوريك la voie de la guérison طريق ديال الشفاء. je vous aime انا كنبغيكم toi et ton fils نتي وولدك. je ne retrouverai jamais le goût ni de la nourriture ni de la boisson si je vous abandonne à vos souffrances. عندي هنا je ne retrouverai jamais le goût ما غاديش نلقى je ne retrouverai jamais ابدا le goût ni de la nourriture يعني المذاق لا ديال ni de la nourriture لا ديال الاكل ni de la boisson si je vous abandonne. يعني قالت لها انا ما غيبقاش عندي المذاق اولا الذوق اولا الرغبه لا الماكله ولا الشراب si je vous abandonne الا انا تخليت عليكم لهاد المعاناه ديالكم. دونك هنايا منين قالت لها je ne retrouverai jamais انا عمري ما غنقدر نلقى عمري ما غنقدر بحال كنقول ما عمري ما غنبقى نقدر ناكل ولا غنقدر نشرب اذا انا تخليت عليكم في هاد الظروف. دونك هنايا شنو عندي اون هيبربول يعني عندي مبالغه. Ma mère promit de visiter Sidi Ali Bourghalib et de m'emmener cet après-midi même. Alors الوالده ديالي la mère promis de visiter وعدت انها باش تمشي تزور هاد سيدي علي بوغالب هاد الولي الصالح et de m'emmener وباش انها تديني معاها في هاد العشيه هادي. لاله عيشه سوبيرا دو ساتيسفاكسيون ولاله عيشه تنهدات اولا تلقات سوبيرا يعني تنهدات بقوه الرضا ديالها اللي ساتيسفيت لحقاش هي صافي وصلت لداكشي اللي بغات قنعاتها باش انها تمشي لسيدي علي بوغالب. غنحبسوا في هاد لابارتي هنايا ان شاء الله بحول الله. غدا غادي نحط لكم اون فيديو فيه لا سويت ديال هاد لابارتي هادي حيت لو شابيتر 2 مازال طويله يعني مازال غادي يكونوا دوطر بارتي ما كنبغيش نطول عليكم لا فيديو. بون فوالا ا تري بيانتو.